ہݨ میرا چینل مونیٹائز ہی ہے۔ تے ماشاءاللہ ہݨ انکم وی میری آندی پئی ہے۔ تے ہݨے ہݨے افسوسناک جیہا حادثہ تھئے۔ اساں ہک دوست نال تہاݙی ملاقات کرویندے ہیں۔ بھائی ہوݨی دکان تے آن ڳئے نا، اساں اسپیشل اپݨی جگہ تے ویندے پئے۔ تو اے ساݙے کولوں آیا کھڑے، ایندا چینل ہے ماشاءاللہ ملک لطیف آفیشل۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ امید کریں تساں ٹھیک ہوسو۔ میں ملک لطیف، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک لطیف آفیشل۔ اڄ اساں اسپیشل ہک دوست کوں ملݨ ڳئے ودے ہیں دھاݨی اݙے دے اتے۔ انہیں دا اتھاں ٻہوں کاروبار وی ہے، لیکن او یوٹیوب وی چلیندن۔ ترے ٹائم یعنی کہ ترے کم کریندن۔ ہک سموسے پکوڑے وی بݨیندن تے نال چاول چھولے دی وی دکان ہے۔ تے یا پچھلے ٹائم او برگر دا کم وی کریندن۔ ہݨ ٹائم کڈھ کے آئے ودے ہیں۔ تو بھئی ہوݨی ہݨے آندے پئن، او شوٹنگ کرنی، انہیں اپݨی ویڈیو وی بݨاوݨی، اساں انہیں دی ویڈیو دے وچ اڄ شامل تھی ڳئے ہیں۔ انہیں دے چینل تے وی ساکوں ݙیکھ گھنسو تساں۔ بھائی جان، تیرا ناں کیا ہے؟ محمد سلیم ہے سائیں۔ محمد سلیم ہوݨیں دی وی ویڈیو وچ کافی ایکٹنگ ہوندی ہے، کافی ویڈیو بݨی پئے ہوندے، زبردست ماحول ہوندے نے۔ اپݨا بھائی ہوݨیں دا ناں کیا ہے سائیں؟ محمد طفیل قریشی۔ ہاں، دیسی ڈھولا۔ محمد طفیل قریشی، دیسی ڈھولا یوٹیوب چینل تے وی انہیں ٻہوں اچھیاں ویڈیو ہوندے۔ آ ڳئے سائیں، السلام علیکم۔ وعلیکم السلام سر جی، کیا حال ہے جناب؟ طبیعت سے ٹھیک ہے؟ خوش ہو؟ الحمدللہ ٹھیک۔ اور لطیف بھائی، کیا حال ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ جی ٹھیک ٹھاک، خوش۔ الحمدللہ شکر ہے۔ خوش ودے ہو، ٹھیک ودے ہو؟ جی ہاں سائیں، ٹھیک ٹھاک۔ جی ہاں، موج لئی کھڑے ہو؟ جی ہاں، الحمدللہ۔ سب کوں ݙساؤ تو اچانک تساں آ ڳئے ہو یار، بس بندہ۔ اچانک اساں آئے سے، اساں کہ بھئی ہوسن پئے دکان دے اتے۔ جی ہاں، جی۔ لیکن تساں میں دکان تھا میں پہلے، لیکن اوندے بعد جیڑھا سموسے والا کم تھی ڳیا، برگر والا ختم تھی ڳیا۔ جی، جی۔ تے ول سپیشل ساکوں ویڈیو بݨاوݨی، تیکوں پتہ ساݙی ٹیم کھڑی ہے، سلیم کھڑے، او کیمرہ مین کھڑے۔ جی، جی، چلو اساں موقع تے آ ڳئے۔ اساں بھلا تساں آ ڳئے تو کوئی مسئلہ کائنی، ٻیا طبیعت سے ٹھیک ہے، خوش ودے ہو؟ الحمدللہ۔ ہی ٹائم ساکوں ٹائم ہی آ ملدے، ہی ٹائم اساں ویڈیو بݨیندے نے۔ چلو، چلو، صحیح ہے، ٻیا تساں سݨاؤ، چینل تہاݙا صحیح چلدا پئے؟ جی، الحمدللہ، شکر ہے، ٹھیک۔ خوش ہو، ٹھیک ہو، طبیعت سے ٹھیک ہے، خوش ودے ہو؟ الحمدللہ، ٹھیک۔ اچھا۔ اچھا، تساں اے ݙسو، تساں ترے چار تہاݙے کم ہن دکان دے تے، تساں کیویں اے کر کے ٹائم کڈھ کے اتھاں کراندے وے؟ سر جی، ڳالھ ہے نا، اے ہے محبت دی ڳالھ، ٹھیک ہے نا؟ میکوں یوٹیوب دے اتے ساݙا استاد ہک ہے، تے استاد ساݙا ساکوں جو ݙسائے وچوں چینل بݨاؤ، میں کہ ٹھیک ہے، اساں چینل بݨا کے تے اوندے بعد میں ول میکوں شوق وݙا ہے، وݙا شوق ہے بھئی میں کہیں طریقے نال یوٹیوب تے مثال سے کامیاب تھیواں۔ تے میں چینل بݨایا، چینل تے بݨاوݨ دے بعد ماشاءاللہ ولا میں محنت کیتی ہے، ہݨ میرا چینل مونیٹائز ہی ہے۔ تے ماشاءاللہ ہݨ انکم وی میری آندی پئی ہے۔ تے میکوں بس اے اپݨے کریندا میں اپݨے حساب نال کم ہاں، کیونکہ فرسٹ ٹائم میرا، فرسٹ ٹائم کہیں کہیں ویڈیو بݨا گھندا، ول سویرے چاول چھولے ہوندے نے، تے ولا سموسے پکوڑے ہوندے نے، ول برگر تھی ڳیا، اوندے اپݨا مکمل کم کیتا۔ زیادہ تر اپݨا فوکس رکھدا میں اپݨے کاروبار دے اتے۔ کیونکہ یوٹیوب تے پارٹ ٹائم کم ہے، تے ٹائم تے ہکو ݙیوݨا پوندے، لیکن ہی ٹائم سپیشل پچھلے ٹائم میکوں ٹائم ملدے اکثر۔ سلیم بھرا میرا کھڑے۔ سلیم بھرا کیا حال ہے؟ ٹھیک سائیں۔ ٹھیک ہے، سب ماشاءاللہ، ایندے وݙی وݙی محنت ہے، سارے کٹھے کھڑے۔ تے اے میرا ایکٹر تھی ڳیا، بھرا ہی تھی ڳیا، دوست ہی تھی ڳیا۔ ہاں، اے کیمرہ مین تھی ڳیا، فیضان قریشی ساݙے کیمرہ مین، بھتریجا ساݙا ہے۔ تے اے ماشاءاللہ ساکوں ہی ٹائم ٹائم ملدے۔ تے چنڳا تھی کہ تساں ہی ٹائم آ ڳئے ہو، چلو میں کہا چلو کٹھے کر تے ویڈیو بݨا لوں۔ ٻیا سݨاؤ، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے، خوش ودے ہو؟ ٹھیک سائیں، الحمدللہ، شکر۔ اچھا، ٻیا تہاݙا کیا کاروبار ہے ماشاءاللہ؟ اساں سائیں درزی دا کم کریندے ہیں۔ جی، جی۔ تے اساں سپیشل ایویں آئے ہیں کجھ سامان گھنݨ، اساں کہ چلو بھائی ہوݨیں کوں مل جاسوں۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ انہاں دے کٹھے ویڈیو وی بݨیسوں، چلو انجوائے کریسوں سارے دوست۔ جی، جی۔ ماشاءاللہ تہاݙا چینل صحیح چلدا پئے، بہترین۔ جی ہاں۔ کیا ناں ہے؟ لطیف آفیشل ہے؟ ملک لطیف آفیشل۔ اچھا دوستو، اے ساݙے کولوں آیا کھڑے، ایندا چینل ہے ماشاءاللہ ملک لطیف آفیشل۔ بہترین چینل ہے، زبردست کامیڈی ویڈیو۔ تے ماشاءاللہ سپیشل میکوں ملݨ آیا، آہدے یار توں اپݨے چینل دی پبلسٹی کر، میرے چینل دی، چلو ٻیا کجھ نہ کوئی ویوز ودھ ویسن۔ ٹھیک ہے، اساݙا کاکا بھرا ہے ساݙا، ساݙے واسطے قابل احترام ہے۔ تے ایندی مہربانی ساݙے کول ٹر تے ہے۔ تے تساں جیڑھے دوست ساݙے دیسی ڈھولے تے ݙیہدے پئے ہو نا، ہیندے چینل تے وزٹ لازمی کرݨے، ݙیکھݨے۔ سر ݙیکھݨ نال کجھ نہیں تھیندا یار، ڳالھ صرف ایہا ہو ڳئی کہ بندہ چلو تہاݙی سپورٹ نال بندہ ایک کامیاب تھی سڳے تو کوئی مسئلہ تاں کائنی۔ ٹھیک ہے، تساں لازمی دا لطیف آفیشل دا تساں وزٹ کرݨے تے اچھے اچھے ویڈیو ملسن، اچھے اچھے مثال دے طور تے ولاگ ملسن تہاکوں، تہاکوں انشاءاللہ چس آسی، مزہ آسی۔ کیا خیال ہے لطیف بھرا؟ جی، جی، ٹھیک ہے۔ لائک he کریسو، لائک he کریسو، ہیندے چینل کوں سبسکرائب کرݨے، خاص طور پہ جیڑھے دیسی ڈھولا میرے چینل ݙیہدے ٻیٹھن۔ ٹھیک ہے دوستو، اور تساں لطیف آفیشل تساں آپ ݙیہدے پئے ہو، تساں ہی سپورٹ کرݨی ہے دیکھ۔ جی، جی۔ پر علاقے دا بندہ ہے تو ماشاءاللہ تساں سپورٹ کریسو، تے ہیندے چینل سبسکرائب کرے، لائک he کرݨے، تے ایکوں محبت نال اچھے اچھے کمنٹ ہی کریسو۔ ٹھیک۔ ٻیا ٹھیک ہے لطیف بھرا؟ ٹھیک ہے دوستو، بڑی مہربانی، اللہ خوش رکھے میرے بھرا۔ بڑی مہربانی، اللہ خوش رکھے۔ اچھا دوستو۔